هن وقت هر گلي گهٽي ۾ 500 روپين ۾ لوگو ملي ٿو، موبائل فون تقريبن هر ماڻهو وٽ آهي، اهو کڻي پريس ڪانفرنس ۾ توهان جي اڳيان ماڻهن جي اڳيان ڪنهن جي منهن ۾ لوگو هڻي سوين ماڻهو بيٺا آهن، ڇا توهين انهن کي صحافي تسليم ڪريو ٿا؟ پهرين اسان کي پنهنجي صفن کي صاف ڪرڻو پوندو تڏهن اسين ڪنهن جي حق جي دا هاڻي جيڪڏهن آئون جنهن وٽ ڪو ادارو ناهي، جنهن جي مٿان ڪو چيڪ ناهي، جنهن جي مٿان ڪو ايڊيٽر ناهي، مالڪ به آئون آهيان، ايڊيٽر به آئون آهيان، رپورٽر به آئون آهيان ۽ اهي سموريون شيون کڻي ڪنهن جي منهن ۾ جيڪو آهي سو ڪئميرا هڻي ۽ مائيڪ هڻي ان جي بيعزتي ڪيان ٿو ۽ اهو سڀاڻي ان بيعزتي جي خلاف جيڪڏهن اهو ماڻهو مون کي ڪجهه چوي ٿو ته منهنجو صحافتي استحقاق مجروح ٿي ٿو وڃي ۽ آئون اهو چاهيان ٿو ته دوست مون سان گڏ بيهن ته ائين نه ٿيندو. صحافتي تنظيمون ان فرد سان گڏ بيهنديون جيڪو جينين صحافي هوندو، جنهن جو صحافتي ڪيريئر هوندو، جنهن جي صحافتي ساک هوندي. تنظيم ۾ چار ماڻهو ئي صحيح آهن پر انهن چئن ماڻهن جي ساک هجي، سڀاڻي ائين نه ٿئي جو ڪير چوي ته فلاڻي يونين جو ماڻهو اڌ ڪلو چرس سان گڏ پڪڙيو ويو يا مين پوڙي ۽ گٽڪو هلائيندي پڪڙيو ويو. لاهور ۾ هڪڙو پريس ڪلب آ، اسلام آباد ۾ هڪڙو پريس ڪلب آ، ڪراچي ۾ هڪڙو پريس ڪلب آ، حيدرآباد ۾ هڪڙو پريس ڪلب آ ۽ ننڍن ننڍن شهرن ۾ پنج پنج پريس ڪلب ٺهيا پيا آهن. ايترا سڄا پريس ڪلب ٺاهڻ جي ضرورت ڇو پيش اچي ٿي؟ جهيڙو ڇا تي آ؟ ٻن شين تي جهيڙو ٿيندو آ، نه ننگن جو تڪرار آهي نه دنگن جو تڪرار آهي. هڪڙو عهدي جو تڪرار آهي ٻيو پئسي جو تڪرار آهي. انهن ٻن شين کي سڌيون ڪري ڇڏيو. حيدرآباد پريس ڪلب وانگر توهان وٽ صدر ٿيڻ لاء ماڻهو نه ملندو، توهان کي زوري ڇڪي اچي صدر ڪرڻو پوندو. مون کي خبر آ ته منهنجي پريس ڪلب جي اڪائونٽ ۾ 5 روپيا پيا آهن پر انهن مان هڪڙو پئسو به آئون پنهنجي ذات تي خرچ نٿو ڪري سگهان ته آئون ۽ سڄو سال مون کي خدمت ڪرڻي آ ته آئون ان عهدي لاء اڳتي ڪونه ايندس، مون کي ڪنهن ڌڪو ڏئي اڳتي ان عهدي تي آڻيندو. هتي اسان وٽ اهو ٿئي ٿو، مختلف پريس ڪلبن جا جهيڙا پريس ڪلبن جي جڳهه تي، پر اهي جهيڙا صرف ننڍڙا جهيڙا آهن، جيڪڏهن اسين پنهنجي دل وڏي ڪيون، پنهنجون انائون ڇڏيون، پنهنجي دوستن کي گڏ کڻي هلڻ جو حوصلو رکون ته نه.